شهر جایی که نبض زندگی احساس می‌گردد و روحی مردم آیند. راهبرد بازار با درک همین معنی دائما کوشش به خرج می‌دهد که اینجا دائما نظام باشد، احترام باشد و البته انصاف. خاصه امروز که بیماری کووید 19 در کار دسترس نمودن مال و اموال، خاصه مواد خوراکه و نیاز اول و معین ساخته نرخ آن صدا بلند می‌نماید. محدودیت‌ها جاری می‌سازد، مشکل‌ها پیش می‌آورد و طبیعی است که این همه با همیان خریدار خاصه نفران کمبیزات و نیازمند تاثیر می‌رساند. و حالا بیایید ببینیم که سرحدهای بسته، مناسبت‌های گسسته، داد و گرفت به کوچی سر بسته رفته چه عاقبت به بار آوردند و مردم امروز چه انتظاری دارند. صاحبکاری بازار مرکزی شهر پنجکن اعظم ابراهیمов سالیان زیاد است که در بازار به حیث صاحبکاری مشغول هستم و با فروش غله‌دانگی از جمله با زراعت شالی برنج مشغول هستم. باید همین را تاکید کرد گوشتن در کار است که در این مدت سالهایی که من در اینجا به حیث صاحبکاری مشغول بودم، همین سال قیمت‌شوی نرخ نوا را در بازار احساس کردم. یکی از سبب‌های قیمت‌شوی نرخ نوا این البته پیش از همه با پاندمی کسری کووید 19 تعلق دارد. برای آنکه همین را قید کنیم که در سال گذشته 2019 سال در خطای پیدا شدن این کسری سبب در جهان پهن شدن آن گشت و یکی از سبب‌های بسته شدن سرحد بین دولت‌های دنیا گشت. از جمله سرحدی ما نیز با مثال جمهوری ازبکستان، قرقیزستان، جمهوری خلق خطای بسته شدند و این باعث آن شد که با تاجیکستان داخل شوی بسیار محصولات خوراکی را پیشش را گرفت. از جمله محصولات روغن، محصولات غله‌دانگی، این بیشترین این چیزهایی که در بازار نرخ آنها بلند شدند. باید همین را قید کنیم که محصولاتی که از کشورهای دیگر می‌بیارند، اونها البته با پول‌های خارجی می‌بیارند، هیچ وقت با پول‌های سامانی نه. برای همین هم نرخ آنها نسبت دیگر محصولاتی که در تاجیکستان استحصال می‌کنند نسبتاً بلند می‌باشند. من این را یک بار دیگر در ترامو قید کرده شدم که اگر در خاطرتون باشد گفته بودم که وقتی که محصولات مثال از جمله پخته تاجیکستان استحصال که شد، از چگیتی وی روغن استحصال میکنند و نرخ روغن پست میشود. این البته چنین واقع شد. در ترامو نرخ روغن ها نخست با سبب بلندشوی قرب دلار آمریکایی خیلی نرخ های روغن بلند شدند، لیکن بعد استحصال روغن های خود تاجیکستان نرخ اون یک قدر پست شد. از جمله من به نزدیک همه شما با واسطه آینه نیلگون شاهد آن گشتم که محترم جناب عالی اساسگذار صلح وحدت ملی پیشوای ملت پرزیدنت محترم ما امام علی رحمان در افتتاح یکی از کارخانه‌های کلانترین اردبراری دوشنبه شرکت ورزیدند و برای با کار درآمدن آن با اجازه دادند و البته این زوادی که زواد اردبراری که در شهر دوشنبه ساخته شد باعث قسماً پس شدن نرخ ارد در تاجیکستان گردید و البته نسبتی چند ماه گذشته حاضر نرخ اردها 20-25 سومون در خلطش ارزان شد. این البته خوب. البته من باز باور دارم که وقتی که از جمله در خود تاجیکستان ما کم شدند و حتی در پنجکن ما تماما قریب نشد رفتن بعض کسری کووید 19 البته دلم پر است که خودم هم از خدای متعال طلب میکنم، حتی دل پر هستم که بعد گم شدن این کسری سرحدها گشوده میشد و باز محصولات گوناگون خوراکواری از جمله با تاجیکستان وارد میشد و نرخ اون خیلی هم پست میشد. دادگری بین دولت‌ها البته همین ما نقض میدونیم که مناسبت ما با دولت‌های جمهوری ازبکستان، جمهوری خلق خطای، مثال جمهوری قرقیزستان، جمهوری افغانستان خیلی خوب بود و از این دولت‌ها البته از جمهوری ازبکستان و جمهوری خلق خطای با ما بسیار محصولات خوراکواری نیز داخل بشدند و این محصولات باعث مثال حاضر در نتیجه بسته شدن این راه‌ها این محصولات قسماً کم شد و باعث سال بلند شدن نرخ نوا نه تنها در پنجکن در دیگر ناحیه‌ها نیز شد. یکی از سبب‌های باز در پنجکن بلند شدن نرخ نوا در همین است که ما خودمون یگان زواد و فابریک استحصال چنین محصولات رو نداریم. محصولات خوراکواری که با پنجکن داخل میشد از مسکن ولایت، از شهر خوجند، از پایتخت ریسپوبلیکا، از دیگر ناحیه‌ها میآیند. البته همین ما نقض می‌دانیم که یگان محصولات از راه دور آمدگی البته به نرخ خودش یا ارزان فروخته نمی‌شود. صاحب کاری که از راه دور می‌بیارد و با ماشین کرا می‌بیارد، خیر راه کرا می‌تید و البته با بالای
маҳсулоти овардагаш 1 сум ним сум монданаш дар кор бевай намешад. Барои ҳамин нархи инҳо сал баланд. Як мисол дигарро мебарам. Мана маҳсулоти ғалладонаге ки дар Худом аз ҷумла шоли аз маҳсулоти Худом ки аст нархаш нисбати солҳои гузашта хело арзон шудагӣ. ҳозир ма Худомо биринҷи авангард нукузро бо нархи 7 сомон 7.5 сомон фурӯхтем. Ман нағз медонам ки соли гузашта дар ҳамин шабрӯз дар панҷаga нархи ҳамин биринҷ 8 сомон 8.5 сомон буд. аз сабаби он ки он арраҳи дур намебиёрем. маҳсулоти худи ноҳия моки аст, ин нарх хело паст. албатта боз дилпур карда мегӯям ки боз оянда бо ин нарх наво ҳамаш бо арзонтар мешавад. фақат аз ҳамин шумо дар фароварди сухан якта илтимос дорам ки ҳеҷ чиз фориғбол шудан дар кор нест. шумо фикр накунед. ҳатто дар даври шӯравӣ ҳам мегуфтанд ки тозагӣ гарави саломатӣ. мо бояд ҳама ҷиҳати худомо ҷойҳомо ватани азизамоя бозор ҷои коррамоя хонаҳомо бояд тоза нигоҳ дорем. яке аз сабаби асосии панҷшавии ин касалии COVID-19 ин инфлосия аст. барои ҳаминам аз ҳамаи шумо илтимос талаб мекунам ки бениқоб ва бедастпӯшакҳо инчун без антисептикҳо нагардед. коронавирус дар радифи дигар маводи ниёзи аввал ба нархи об низ таъсир расонд ва табиист ки нон ҳам то ҷои қимат шуд. ман бобоева малоҳат соҳибкори бозори нон. мо орда қиматтар мехарем, он ки нонумо ба ҳар наве бо бозор ба арзонтар мефурӯшем. барои аз сабаби касалии коронавирус ордо ба дамо қимат омадааст. орда қимат мехарем, хане ки нонумо назар ба дигар маҳсулоти бозори хӯрокворӣ нон арзонтар. як халта орда пеш аз коронавирус 180 мегирифтем, 150 мегирифтем орда. як халта орда ҳозир 200 то 270 буромдаги ордози. мо 270 сум мегирем, 250 сум мегирем ордози. маҷбур ки мо нехтара нарха бурорем, не ки хай бо нормал нонумо нағз ҳамон нархи арзонтар мефурӯшем. бо вақте ки коронавирус бо гузашта равад, нақш шавад, ордо арзон шавад, худо хоҳад бо арзонӣ мешавад, амонӣ мешавад, ҳамеш нағз мешавад. дар растии фурӯши маҳсулоти кишоварзӣ ҳарчанд коронавирус таъсири зиёд нарасонда бошад ҳам, вале қимат будани нархи равғону шакар фурӯшандаи ин растаро низ нигарон сохтааст. ман мавлонҷон ҳомидов мана дар бозори марказӣ маҳсулоти хоҷигии деҳқонӣ худомои мана мефурӯшем. нисбати ҳамин коронавирус ки мана худотон ҳозир мефаҳмитон ки аз ҷиҳати сарҳадҳо маҳкам буданд. мана маҳсулотҳои хоҷигии деҳқонӣ мана ино нисбат ба орд, қанд, рӯған мана ино маҳсулоти хоҷигии деҳқонӣ мо он арзонтар аст. моям ҳаракат мекунем ки ҳамина бо мардум бо нархи арзон фурӯшем. пештар 1 кило қанд 6 сум 7 сум буд. ҳозир 10 сум 11 сум 12 сум шудагӣ. ин аҳсоби коронавируса сарҳад маҳкам барои ҳамин шуда мана маҳсулот ворид нашудааст. бо ҳаракат кунанд ки ҳамин маҳсулот барои мардум арзон шавад. мана 2021 мана 30 солигии истиқлолият худои яке ягона бимурам ҳама коронавирус акун тамоми мардум аз ҳамин беморӣ саҳат шавану нархамиш арзонӣ шавад. касе ки ҳамин савдо ба машғул аст бародаро илтимос ки ҳамин аз рӯи инсоф ҳамин нарха арзон кара фурӯшанд. бозори марказӣ чун рӯзҳои дигар имрӯз ҳам серодам буд ва баъди мусоҳиба бо чанд нафар харидорон эҳсос намудем ки ин табақи ҷомеа низ таъсири баста будани сарҳадҳоро эҳсос намудааст. абдураҳмон маҳмадқулов хизматчии давлатӣ дар нафақа буда аз ҷамоати деҳоти амондара деҳаи заринруд. имрӯз ман дар бозори марказии шаҳри панҷакен барои харид омада будам. ман ҳамту як нигариста ба худ мегӯям ки шукри худо ки имрӯз мо ба ман ҳамин хел ватанро насиб кардааст. ман бозор ҳамту медарому тамоми маводҳои хӯрокия ва дигар чиза мебинаму эҳсос мекунам ки ин пандемия ки вабои асри 20 ва 21 шуда истодааст ба мо ҳам ҳисса худро гузоштааст. баъзе чизое ки аз хориҷ мебиёд медонед мана қазоқистон ба чандин рӯзо дошта истодааст. ин растамошка дигар чизо кати ғайр аз ин масалан имсол дар украинаю россия лаблаби нақд нашуд. мана қиматвори қанд ин коронавирус ба мо ҳам низ таъсир кард. лекин як чиз ба мо шукр карданамо дар кор ки нисбат ба дигар ҷоҳо мо шабо ман телевизорро мебинам ҳама ҷоя эҳсос мекунам ки нисбат ба дигар ҷумҳурҳо маводи хӯрок ба мо арзонтар аст.
این از حساب چی است؟ از حساب اون است که با ما اقتصادیات آزاد است. بار آوردستان با مردم رساندستان. البته مشکلی ها هست لیکن اینو برطرف میشد. من هم بازار درآمد یک چیز میبینم. من بینید بالای هر وقت پیش می اومده من هم اینجا پر آب من هم بیچاره چقدر عذاب کرده بودم. امسال خدا باش که تابستانم زمستان من بالا محکم هم تو یک آزاد اینا سودا میکنه و ما خریدارم آزاد خرید میکنیم. اکنون برادر این روغن و شکر درمانه در تمام جمهور قیمت است. این برای اینکه واردات قیمت است. خود وارد شدن بار من مثلا چخیلی که حاضر من بینید بچه‌ای که مهاجر میرفتن همینو در خانه ایستادن. خود همین خیلی بار در اومدن در قزاقستان بعضا 15 روز ماشین تو قطار ایستاده. کرونا بمانه تمام دنیا با تاثیر کرد. تاثیر کرونا در لیکن یک چیز باید شکر کنید. از یکم ینور این طرف در تاجیکستان یگان تا کرونا قید نشده. این باید شکر کردن. این چی است؟ مردم ما اون قانون هایی که میگن اون ترتیبایی که با ما پیشنهاد کردن نگاه کردن. همه شما خواهش میکنم ای برادرها شکر کنید اون چیزی که طبیب ها میگه راهبرا میگه رعایت نموده برطرف نمودن این وبا اثر همه سرجم شود. نقاب این یک چیزی که از گوش کنید. این نقاب وقتی که نقاب وای کرده خانه رفتید دستان شوبن کت شوید گوش تمام وای کنید بعد من حاضر گاسته خونید میگه که زمینه کاسته کاسته زمینه پاستا که هم وای کرده 2 منوت با ویروس میکشتاد. همینو وای کنید. همینو با گذاشته که سال نو مبارک میگویم یک امید دارم خدا وطن از ما از بالای باد امین دارد خلق ما گل گشتن نصیب گرداند. وطن ما کرونا ویروس این بالای اصل است. یک کرونا ویروس تمام شد. ای برادر همه ما هم وطنیم. بلبل شاخ گل یک چمنیم. یاران در مجاز است. لیک بر من وطن یکتا تاجیکستان یکتا شاه تاجیکان جهان امام الرحمن یکتا با سرداری امام الرحمن باتش. در بازار مرکزی نقطه‌های خرد سودا از جمله فروش مواد خوراکی زیادند و ما با یک نفر فروشنده همصحبت شدیم. اینجا هم از کرونا ویروس یادآور شدند و سخن گفتند علاقمند و تاثیربخش به انصاف. من فروشنده بازار غفار و مهینه به فکر من که از سبب محکم شدن سرحدها از سبب کرونا ویروس و محکم شدن سرحدها نرخ و نواهای بعضی چیزها از آن جمله روغن، شکر، قند، آرد قیمت شد. اگر با سرحدها گشاده شود نرخ و نواها با نقض می شود. به فکر من که پیش از همه هر یک فروشنده بازار از اول انصاف کند، انصاف داشته باشد، نرخ و نواها را از روی انصاف فروشند. من باوری دارم که به خواست خدا با کرونا ویروس از تاجیکستان می رود و نرخ و نواها باز ارزانی می شود. باز از روی معلومات‌های مسئولان سایه تندرستی عیان گردید که حالا تعداد گرفتاران کووید 19 در تاجیکستان به مراتب کم شده است. کاش چنین باشد زیرا سرحدها همه وقت گشاده می‌شوند. مناسبت‌ها همه وقت برقرار می‌گردند که اگر این وبای از سیاره ما از جمله تاجیکستان و همسایه‌های او را تر ساخته باشد.